بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، امید کریندوں سارے بھرا ٹھیک ہوسو۔ میں ہاں محمد طاہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل طاہر اپڈیٹ۔ تاں پیارے دوستو، دنیا دے کہیں وی شعبے وچ کامیاب انسان بݨݨا ہووے تاں ہوندے واسطے پمدی ہک اچھے استاد دی ضرورت۔ تاں اتھاں تاں تھیندی پئی ہے ڳالھ اچھے استاد دی، تے اساں ڳالھ کریندے پئے سے اکرم نظامی صاحب دے آوݨ والے ڈرامے دا، جیندا ناں ہے اناڑی استاد۔ نظامی صاحب لاتی ٻیٹھن وے اپݨی محفل۔ لازمی ݙیکھسو، T P comedy YouTube channel دے اتے ریلیز تھیندا پئے، جیندے رائٹر تے ڈائریکٹر ہن احسن آفریدی صاحب۔ بھرپور کامیڈی ڈرامہ بݨائے نے۔ 30 تاریخ کوں ریلیز تھیندا پئے شام کوں T P comedy YouTube channel دے اتے۔ تے چینل کوں لازمی سبسکرائب کریسو دوستو۔ فنکار تساں بھرائیں کوں کھلاوݨ واسطے ݙینہہ رات محنت کریندے رہندن۔ تے اسیݙے ہی چینل کوں وی لازمی سبسکرائب کریسو، کیونکہ اساں نظامی صاحب دے آوݨ والیاں فلماں تے ڈرامے دی اپڈیٹ ݙیندے رہندے سے۔ تے شاکر صاحب دے ہی آخری شعر نال پیارے دوستو، آپ فرمیندن کہ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، اوہ توں چا بڑا پتہ لڳ ویندے۔ جے رووݨ آپݨے وس ہوندے، جے رووݨ آپݨے وس ہوندے، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں نبھی اے شاکر دی ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ جیویں نبھی اے شاکر دی ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ اجازت ݙیسو بھراوو۔